ته اميد جيڪو آسرو آهي اميد آهي ڪونهي. اميد نه هجي پوء وڙهو ڪو مزو آ؟ مزو ته تڏهن آهي جڏهن ڪا اميد هجي ئي نه. مزو تڏهن آهي توهين جڏهن ڳوٺ مان نڪرو ڳڙهي خيري جي ۽ سيتا روڊ مان نڪرو ۽ ڇاڇري ۽ عمرڪوٽ مان نڪري امرڪوٽ مان ٺڳا جي ڪيو هتي ڪو آسرو نه هجي توهان جو سئوٽ ماسات گارڊ هجي بورچي هجي ڪلفٽن جي ان گارڊ جي ڪمري ۾ اچي رهو جيڪا کائو ڪا اميد نه هجي في به نه هجي پئسا به نه هجن پوء اچي اسٽرگل شروع ڪيو. پوء وري Sky is the limit. پوء وري ثابت ڪيو ته مون هي سڀ شيون تڏهن حاصل ڪيون جڏهن ڪا اميد هئي ئي ڪانه ۽ نااميدي پاڻ چئون ٿا ته فيليوئر آهي، مايوسي آهي، شڪست آهي، ڪمزوري آهي. لطيف سائين چئي ٿو نااميدي اسيٽ آهي. دنيا جي ڪنهن شاعر ڪونه چيو اٿئو. نااميدي آسرو، نااميدي آسرو آهي. نااميدي آسرو اوڇڻ اباڻن. اوڇڻ هي ڪپڙو هي سهولت هي ٽيڪ سا ڇا؟ نااميدي. نااميدي آسرو اوڇڻ اباڻن. ڪڏهن تازيء پٺ تي، ڪڏهن هيٺ هلن. ڪڏهن تازي گهوڙي تي سوارن، ڪڏهن پنڌ پيا هلن. نااميدي آج ڪو اوڇڻ آديسين، ڪڏهن تازيء، تازي گهوڙو، ڪڏهن تازيء پٺ تي، ڪڏهن هيٺ هلن، ساميئڙا سمونڊ ۾ تنبي جيئن ترن، جي واڳونء وات وڃن ته ڪسن ڪڇن ڪين ٿي. جي سر.